ابد سئون اینسانا تماشایا نه حاجت؟ یار یوردو آباد، دامن صحرایا نه حاجت؟ جانا، سن اول اؤز ربّین ایلن راز و نیازین، گل منله سوروش، گؤر دیل رسوایا نه حاجت؟ یاندیم، یاندیم نه یامان سنله، خدای شه خوبان، بیر سؤیله وارین سایل بی‌مایه نه حاجت؟ بیر حاجتیمیز وارسا، سؤال ائتمه‌یه دیل یوخ، صاحب کرم اوغروندا تمنایا نه حاجت؟ محتاج دگیل قصه و داستانا جان آلماق، وار یوخ سنه قربان ایدی، یغمایا نه حاجت؟ جمجامه اولان دوست ضمیرینده عیانوخ، اظهار نیاز اول بت رعنایا نه حاجت؟ مندن، مندن دئنه ملاحه کی منت گونو کئچدی، گوهر منیم اووجومدادیر، دریایا نه حاجت؟ ای عاشق سایل، یئتیشرسن لب یاره، دردین بیلیری، اونونلا تقاضایا نه حاجت؟ گئت، گئت مدعیا، کئچدی ایشیم، سنله ایشیم یوخ. احباب اولان یئرده‌یم، اعدایا نه حاجت؟ گل قالی قوتار، قوی هنریم فاش اولا حافظ. اونونلا نه دییشمک، دئ، دالاشمایا نه حاجت؟